La semaine passée, la une semaine très chargée. نخدم يومين deux séances jour ذين يعني كيران les joueurs ثقلن شويه, mais malgré ça نكمل la fin de semaine ال match d'application غير ال groupe A, groupe B, mais le plus important بويغ يعني قيمة ال groupe نا اكن يعني ان شاء الله ان préparer سيكي نوغال les entraînements. Je pense que الفرحي مدوان اطاس les blessés, déjà les blessés زرا ما كان يعني تسعان القيمه ديال l'équipe. ان شاء الله نخدم كان النار ونخدم مك يعني ان نفك une nouvelle dynamique ال groupe اكن يعني ان شاء الله يبضن غورس على الساكي ان les sept matchs اكي انفك ازالي مقرن باش انالي ان شاء الله en première division خاطر دواكي l'objectif numéro 1 المون كنا ناك même اولي و les joueurs ماشي الفلسفه نا يفان ساعة un objectif de sept matchs اكي الا كنخدم انا وي ال maximum de points يعني match par match. ال match اكي راه ديالسن اثناء ان شاء الله مكي يلزم وان شاء الله ديالي الحاجه العاليه ان شاء الله. ماكي تزريط la reprise والسير اقلق l'ambiance مكان les joueurs هناك bien اقلق l'ambiance ديال l'entraînement نخدم bien ن préparer ال match ان شاء الله نفكروا ان شاء الله. ديك تزويره mais de ça l'entraîneur صح اللي غير تكونفوكا باش تكونفوكا غير خلا خا كني اللي كني راح l'équipe nationale, mais الحمد لله لعب واحد l'équipe nationale, mais الحمد لله قلي خدم اختوران كي toujours في الشلغاره خدم ان شاء الله la suite ان شاء الله. Bien sûr يزمن هذه ديسكل في parce que toujours كيخدم toujours خدمه وحدي ماشي حاجه ديك stade toujours خدمه الحمد لله تراجع وقد يمد la chance ان شاء الله ت profiter ان شاء الله. Les supporters داش سنديني toujours تعدى ال rôle نسن بلا ما دنيني مازال في الله كان نصفرح كان ان شاء الله نصفرح l'accession ان شاء الله. نقول لك normalement déjà انا عندي بزاف ما اونترينيتش مع كيما نقولوا staff technique جديد هذا ودا مع الخدمه اللي خدمها مع la trêve هذيك لقيت روحي normalement bien. Au contraire والله كنت نخدم مع مونديري rythme عالي فاهم كانوا يخدموا مليح, c'est pour ça كي جيت لقيت روحي normalement ça va ما كنتش نديري pas كنت حابس. Bien sûr درك ما قلت لك مع staff technique جديد وكذا نسيت كلش لازم اللي فات مات كيما نخمو في جديد درك ان شاء الله l'objectif تاعنا l'accession.